حيدرآباد مان خبر ڏيندا هلو ته ڪوٽڙي ريلوي پوليس جي ڪارروائي ۾ لکين رپين جو ريلوي ٽريڪ چوري ڪندڙ گروهه جو مددگار گرفتار، ريلوي پوليس جي ايس ايچ او طارق لغاري ڪوٽڙي سائيٽ واري علائقي ۾ ڪارروائي ڪئي، جاچ دوران جوابدار وٽان ريلوي ٽريڪ جا ڪيترائي ٽڪر هٿ ڪيا ويا، ريلوي پوليس جوابدار عرفان سولنگي کي حراست ۾ وٺي چوري جو سامان ۽ چنگچي رڪشا هٿ ڪري ورتا، جوابدارن خلاف ريلوي ٿاڻي تي ڪيس داخل ڪري ٻين جوابدارن جي ڳولا جاري آهي. Soomro 3D wallpaper and P V C panel shop दे रहा है सबसे अच्छी सर्विस बेहतरीन क्वालिटी के आला मयार वॉलपेपर और सीलिंग खूबसूरत डिजाइन और कलर्स में दस्तयाब है। हर किस्म के पीवीसी वॉलपेपर्स और सीलिंग लगवाने के लिए हमसे राब्ता करें। हैदराबाद, कासिमाबाद, लतीफाबाद, जामशोरो, मीरपुर खास और सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। Soomro 3D wallpaper and PVC panel. राब्ता नंबर रांझन अली सोमरो 03333702516, व्हाट्सएप 03333707886। مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.